Ach talib elim, kis pet hek kaim yap besin. Maşallah. Yusim oy saval kor, ah kaim, ah talib elim kis pet hek kaim yap besin. At kadar şu var ya prosedür. Ah talib elim kis hek gatsin, kaim yap. Gwani çiz şu ki akis student spaz ne panun vakit zayi karun ki. Dayım, sugos asun panni kaim maz, barabar mehnat karan. Yim zı çiçi barabar. Bəgəs biz baqin çizin pattern pattern gəsimiz pata olsun ki imu çizu ki vəcəsi heksu pəngən məqsədimiz kamyab gəsin çi simple qatı məgər tədi bax example US Molana Rumi rahmetullahi alayh deyiz dim çi farmavan ki yə sıh kəy canlıq padşah dim çi farmavan yə sıh kəy canlıq padşah ti kəzi agar bu çox sayzəs məz quç sari qad bor janvar jangla sandar quç çu hos Host çu sani kod bord janvar. Agar height maz vucho sani kod thod janvar kus. Kam chu giraf. Sani kod tiyaz kus dwaram. Cheeta. Ha? Sani kod khubsurat kus. Mor. Janvaran maz hiran. Chu na? Matlab har kas chu pani pani quality. Matlab host chu sani kod bord thod chu giraf. Khubsurat chu hiran. Cheeta chu sani kod fast dwaran. یمو ژورو کوالٹی او مز چھن کہن کوالٹی ایمس لائنس ایمس سس پر تپ چھی جنگل بادشاہ فرمایا کیا چھ جنگل بادشاہ فرمایا چھ پروسیجر اخ پتہ ایمس چھ پروسیجر اخ پتہ کہ اگر بہ کہ کام کر چھن می تراوی کہ تم نی بھی حاصل کر تو تم چھن می تراوی کہ اوی چھ یمو مان لائن بادشاہ کیم یک جنگل ایمس من شاخ ادا ایمس من چا بادشاہنے ادا کہ امام شافعی رحمتہ اللہ علیہ فرمو کہ یس بادشاہ چھو یچھن سو بادشاہ چھن بنا لوکو کی وجہ سوت کہ بادشاہ اس من ش ادا آسان یس مولانا اس پتی منٹ اس امام شافعی سن کر بیان امام شافعی چھ فرمو رحمتہ اللہ علیہ ایمس من بادشاہ اس من چا ادا آسان اخ خلق آسان اخ سو امپریشن آسان ایمس وشتی چھو باسان ایمس من چھو بادشاہ نادا کو انسان یم سات گوڑ اخ طالب علم بین ایمس من گوس ادا آسن طالب علم سنس ایمس استن خبر کوتا علم استن ایمس مگر اگر ایمس طالب علم سنس ادا آسی چھو طالب علم کہیں نہ چھو تیل سانی کھ فاسٹسٹ جانور چھو مان نہ تہ چیتا مر سو چھو جنگل بادشاہ کہیں کیاز تیمس من چھن بادشاہ نہ ادا کہیں خوبصورت چھ ساری کھ زیادہ تہ گژھ بادشاہ چھ سن خوبصورت چھ نہ سانی کھت خوبصورت چھ ہیرن مگر سو چھ جنگل بادشاہ کین تیمس من چھن باقی بادشاہ نہ ادا کین حسس مز یا جرافس مز یمن من چھن بادشاہ ادا ہوئی گونیک چیز گژھ آسن اخ ادا ادا مطلب کیا گو ایمس گژھ سو طریق آسن بادشاہ نہ طریق من چھ کا طالب علم تیمس من گژھ طالبان طریق آسن ایمس وتھن بہون ہا کھون چون گژھ آسن طالبان یس طالب علم آسن ایمس گژھ تمی آیا آسن ٹھیک چھا اوے سکسسفل گژھن خاطر چھ گوڑ ٹائمس کی چینج انی اخ شخص چھ سو چھ ونان بہ گوسس کامیاب گژھن مگر چینج چھن پانس من زنان سو گژھن زہن کامیاب یوتام نہ تی پانس من اخ ایفرٹ کریو پد اخ چینج انیو تو تام گژھن کی ہنی ٹھیک چھا سو چھ نہ آسان بہت چھپ دم کر یوتھ سو شکار چھ وچھان تم پت چھ کیس سو چھڑان چھ سو اگر سو چھ مز کران حسس پٹھ تہ حملہ تم چھ نت پائی ترائی مے لات چھنی مرتھی مگر سو چھن تپت ہمت ہاران سو چھن جرافس بچت کھوژان سو چھ جرافس پٹھ حملہ کران ہا تو وچھو تو تائی پی بچ کین مثال کے طور پر کنی فانی چھ کتاب تو دبی ہے بس مکلیو فزکس پیو بچ کین بس مکلیو نہ تو چھ یہ سہ لاگو یو چھ حق چھ تیتا کار چھ پٹھ اپلائی اگر چھ پت ہارکھ تہ تو روز چھ پنی جائے سیٹسفائی کہ مے چھ محنت کرمژ ون ییلہ ژے کہین کور پتہ چھ ونان مے گژھ بڑ بڑ فتح تہ کامیابی میلن سو نیلہ کہین